رب وفادار دے حکومت بے وفادار وہی ہم با وفا تھے اس لیے نظروں سے گر گئے، ہم با وفا تھے اس لیے نظروں سے گر گئے، شاید تمہیں تلاش کسے بے وفا کی ہو، رب دربار میں چغی رولے کی گی 24 گھنٹے آواز راضی ادعونی استجب لکم، اے خلق مانا وقت ہو کے صد قبل ولو والا ما پہ ایمان وائے دعواز چار طرف ناراضی اللہ اللہ دنیا کی کمیوں دربار تا چلاشی یوزل چه وقت ہو کے امکان لری چه صحبہ در کی بیا چه وقت ہو کے نو امکان لری چه صحبہ در کی وچه در امزل سلو رمزل سوالوں کے در توئی بچے مڑا تانا دیر سنگیو مڑا معاف کرنا تنگ نہیں کرنا آگے جاؤ تانا بدتن سیو تانا بمخواڑی لیکن صرف اگر یو درد یو در وہی بازا بازا ہر آن سے ہستی بازا گر کافرو گھبرو بت پرستی بازا این درجہ ماں درجہ نومیدی نے 100 بار اگر تو بشکستی بازا صرف تا یو دربار دے چیدینا 24 گھنٹے آواز راضی چھے انسانا لگن دراشا زمان پا دربار کے خوخ کے تلے کا اوبرا چھے تالا سے ملاوی گی مڑا بار بار راشا کر سر زلے دی تو بما تکڑی ہوئی بیا عمراشا ایمان وایا سر زلے نبات تو بے قبل ولو والا سوک دے اور چھٹول عمر دے کتانوں کا سجدی لگولی طول عمر دے کفر و شرک تیر کڑی اور چکلا کلمہ توحید وائے تو بتائب شی نو دا 1099 دا پلارانونا ذرہ جی کی دلو والا سوک رے بس تاکہ تو بے انتظار ہے عزیزانو تمرا لوی اللہ اور تمرا لوی پروردگار اور تمرا لوی زتنا چی منگو تاسو لیرا کری کچرے منگا حقا اللہ پریدو تش جماعت کی چی ناستون دا اللہ بندگان بار چی روزو دا بلچا بندگان و ایمان ویا دا عزت دے و کبھی عزتی دا اللہ جل جلالہ مرد ورکولو والاہم اللہ جوند ورکولو والاہم اللہ عزت ورکولو والاہم اللہ مقام ورکولو والاہم اللہ مرتبے ورکولو والاہم اللہ خبر میں روانہ کرے واچ اللہ وفادار دے حکومت بے وفا طول عمر کفر و شرک تیر کا چکلا دے ہوئی چھے اللہ زمان تو بدا اے اللہ تانا سوا بلدر نشتا اے اللہ تانا سوا میں بل رب نشتا اے اللہ تانا سوا میں بل کارساز نشتا تانا سوا میں بل حاجت روا نشتا اے اللہ تانا سوا میں بل مشکل کشان نشتا نو پا ایمان وایا رب سپیڑا در کئی کنا در تارا در نرازی کی گی در توئی چرازا باز آباز کی باز او حکومت لگا وفاداری بے در صدا حکومت بیان کم اٹولا و رضبہ ورپسے چمچا کی گئی چری تالا کور ترادلے نبی ہمیشہ بستا سیزنا سوار دے رب جبات کی انتا حاضر رب ستا سڑکے محاضر رب ستا پہرون کی محاضر رب ستا پہر سے کے حاضر و ناظر دے ہو کہ نلے تا سیزدار چھوٹا